پويان نه لڳو. ڪنهن به انسان جي پويان نه لڳو. پويان لڳندو اهو انسان توهان کان پرتي هليو ويندو. جيڪو توهان سان نٿو ڳالهائڻ چاهي، جيڪو توهان سان نٿو گهمڻ چاهي، جيڪو توهان سان نٿو کائڻ چاهي، ڇڏي ڏيو. توهان موٽي اچو ته اهي پاڻ موٽندا. توهان انهن جي ڪڍ ويندو نه، هو توهان کان اڳتي هليا ويندا، گهڻا اڳتي هليا ويندا. بهتر آ جيڪو اڳلو انسان ان ۾ پنهنجي خوشي ٿو سمجهي ان جي خوشي ۾ به توهان خوش ٿيو. يقين ڪيو پنهنجي سٺي زندگي اڳلن جي خيالاتن ۾ نه وڃايو. اڳلن جي خيالاتن ۾ جيڪڏهن ايندو ته توهان جذبات ٿيندو، جذبات ۾ اچي غلط قدم کڻي ويندو. بهتر آ ته اڳلو نه ٿو چاهي ته مان توهان سان گڏ، جيڪي بور ٿيندا آهن نه ماڻهو، اهي توهان کان ڀڄڻ لڳندا. ان جي ڪري توهان ڪنهن کي خريد ڪونه ڪيو آهي، پر ڪنهن جي مٿون ايترو زور به نه رکندا ڪيو. زور رکندؤ ته پوء اهو انسان بهرحال معنيٰ توهان کان نفرت پيدا ڪندو. نفرت پيدا ڪرڻ وارا وري هميشه جي لاء هليا ويندا آهن، واپس نه ايندا آهن. ياد رکو اي انسانؤ! بهرحال جيڪو ان ۾ به خوش آ ان جي خوشي ۾ به توهان خوش ٿيو. بهرحال ڇڏي ڏيوس. ڪڏ نه لڳو ڪنهن جي. ڪڏ لڳندو پاڻ کي ذهني مريض ڪندو. توهان راتون جو راتون پنهنجي بيچين ڪري ڇڏيندو. بيقراري ٿيندو. رات جو ننڊ نه ايندو. بهرحال توهان کي جيڪڏهن ان جي ياد اچي ته اهو سوچو ته ان ۾ به هو خوش هيو ته مان ان جي خوشي ۾ به خوش ٿيان. سڪون جي ننڊ ڪر. سڌو سمهه، سڌو، سڌو. سڌو سمهه. پاسيرو سمهندي ننڊ نه ايندئي. ها؟ سڌو سمهه هلي. سڌو سمهي بس اها سوچ رک ته بابا جيڪو مون سان نه ٿو ڳالهائڻ چاهي ان ۾ خوش آ، ان جي خوشي ۾ به ڀلا مان به خوش ٿو ٿيان. ڀلا خوشي ڪنهن جي پيء جي ڪونهي ڪا، خوشي به پاڻ کي پيدا ڪرڻي پوندي آ. ياد رکو اي انسانؤ. جزاڪ الله خير مع السلام.